داري داري وحدي اليوم فموش وحدي معاكم شو لي فير لو بوين وفيت الفاز 1 حبيت فريمون نشكركم خاطر من اول نهار ملي بديت الحكايه هذه 40 جور شجعتوني وتفاعلتوا وبعثتوا دي ميساج لتوا مانيش مصدقه اللي صار بيني وبيني وبيناتنا شو ان بو ايمو في 40 يوم 37 حلقة on a fait 400 000 vues ce qui est pas mal pour un début digital c'était pas du tout mon rayon ma ne fais pas fait Instagram ma dit chaîne YouTube j'ai essayé de faire ce qu'il fallait ou un tout ma un tableau ou un chajo quand je me message mon abed n'a pas fait mon abed m'a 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 pas fait mon Je vais les nommer rapidement, car vraiment, je vais les nommer. عائشة بن أحمد روف بن عمر بيكا نجيب القاضي جهاد الشيرني توفيق جبالي لبنى نعمان ريم الرياحي حاتم بالحاج مروان عريان فاتن الفازع سامي بن نور سهير بن عمارة ياسمين ديماسي إيمان ماتيس شكري الواعر فريال شماري شادلي العرفاوي وعبد الحميد بوشناق فوالا ميرسي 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 أتوس تعبتكم أما فوزافي جوي الجو ووصلنا ل 400 000 vues, c'est pas mal du tout. Ash bch n'amlu taw. Taw nhab nwasl. Hab nwasl khatr raj'at fiya rouh, khatr aoudt amant ani najm, معناتها نقلع بلاصتي في l'audiovisuel tounsi elli depuis 3 ans je ne me reconnaissais pas ou malqitch win najm nwarikom ou ntfa3al maakom ou n'atikom chwaya men cet amour que j'ai pour mon métier. Donc on va continuer sous une autre formule معادش كوتيديان خاطر تعبت وتعبت عائلتي نحب نشكر عائلتي راجلي بناتي بابا وامي خويا اي مي نوفو عدينا كونفينمون وعيد مع بعضنا وانا نسكت فيهم اي باش نسجل اي اسكتو ايزون جوي الجو افيك موا دونك ميرسي ا توس Voilà, pour continuer Zmitawar Shoya le projet, donc Yizm Hashti, Yizm Ena Dabr Sponsor, donc mes clients, اللي انا صوتهم اتصالات تونس توب نت فاتال جيان ما نعرفش حتى كان مش مون كليان بيتي كارتون او ديبي ولا على فان ان سبونسورينغ سو سري فريمون بيان بور كو جو بويس اميليوري انكور بلوس سو تورناج وانتوما كان فريمون عجبكم البروجي لو سول مويان ديدي يفو بارتاجي سي سا لي ريزو سوسيو تعجبك حلقه بارتاجي فوالا حبيت نبوسكم ونقول لكم ميرسي بور تو ميرسي ما تنجموش تتصوروا كيفاش حياتي تبدلت في 40 يوم قلبي معبي بالحب وبالغراتيتود خاطر فريمون اللي قريتو فو رمارك فو سوجيستيون فو فورير فو جي با سي فريمون ميرسي دو فان فون دو مون كور ميرسي وان شاء الله داري دارك continue pour un bon moment. Ciao ciao et donc notre table aujourd'hui d'arrivée avec des halqa jdida, nouvelle formule. Merci beaucoup.